شروع ہے۔ السلام علیکم سنگتا مخان میر چوکا کرگا خاص کرا شہر جنگاؤں علاقہ سانگھڑے دینم دے گلمیرے لشکر اوتا کا ادھر ہند لسیر دابتا خاص کر محفلہ کرگاؤں ناڑی میرزار پوادی کراچی آزاد کیا محفلہ موجود ہے فرماشنی بازار باز یکی نیالہ نے فرماشیں دینم دے فرماشیں بازار باز یکی خاص کر ناڑی طرفہ زیادہ شاہر عمران کراچی فرماشیں بازار باز یکی سوری نورہ فرماشیں نور ہماری فرماشیں اللہ سنگتاں دوستاں خوش کرا یکی خاص کر یاسین فرماشیں اور میر خان گورشانی فرماشیں بازار باز اللہ سنگتاں دوستاں خوش کرا ادا سوالانی ہند خدا رحمتانی کارا چہاتا تئی حکمانی دل میں سمندر فری سیلیانی ٹپر شگاں کنو ترونگلانی فرماشت بازیں تمام سنگتانی فون مجید موکے کنانی دتے ڈک پھیرا ناڑی دی تنگے دلانی بلفا بشہرے جڑے محنتانی روح میں اشتغلا دل سیلیانی سوالا نمنی ہما کوئی صورتانی تارگا جڑے تھے بدن تنگوانی تجرا سواد ہے یا ریشمانی لوڈا لڑا گئے تھے دس چلوانی سرے مشت پرنے زمبار گھانی جی ٹنگ دیئے تے رکیں گرانی خوشبو جدیاں دا بو اترانی شیشہ بلا تیڑ ہار تنگوانی لائٹے بلوخیں تے دے صورتانی رکاں تنکیں بوت بینگانی بھرشیں نارشا سا میورانی دتاں بلا تیڑ برش کندگانی تی حال وارن درمادا دیوانگانی گردہ ہو شکاں ہوا باندی دلانی پولی شمالیں جہاز شفانی گیور سڑک کے نرمے پھٹانی کانٹو جدیاں گوش جھمکانی چیڑ چل بلگاں تی شمبے پھٹانی برما کلم ادا چم دھرشدانی میں جادو گرتا ہوا دھاڑل دلانی ٹپی تبازش لٹو پلانی مختاش تگاں دل آشکانی پرما مجنو بادا رندے لڑانی جو مست اوکلیا مرید وزتانی گرزاں معیشت تھی کار جوفوانی نی پچارے بلفے ماں تارگا ملانی سال گوستگا سدا روش لیکوانی کاشد سگاں وکیل حاکمانی گڈکاں کسوہا چلا دا سگانی بے گا ضرور بیا مجید محبتانی ٹوڈی میں کشتنی چھ منزلینی پیرا سنگ تندا بٹا دلینی درائیا ہنداشتو نشتگانی لوگاں لخشتا بل صورتانی چو بھتی بلا تاڑ تارے شفانی بھتی ماں ساہا گداشتا دا زہیرن دلانی رک تنگ تھگا تے بود شربتانی گالی چھتگا ماں تنگیں دلانی بلفاق بیت میں سودا سرانی موکل کھتگا حیرو امانی ہمیں بلف شہریں لال جوہرانی گھٹی مجیدہ بے نیستن دلانی جو ایام سرویدہ مردے گشنی ملکاں تے نام مجید مہکانی فرد ساگاریں ڈے پیسوانی دبئی اشارہ ڈکار موٹرینی جزی علینا امارت رخینی جدے ٹائپ بٹڑ گو سازاں دلینی وجی بلف دستاں بور کوفغانی شیر جاں ہمودا چھڑو سنگتنی شر ڈکاں شر رکا خدا کرستانی خان میر دعائیں دا سچیں دلانی دستاں تیارے میں ویڈیو کنانی دوستاں مجید تمام خاطرانی محمد دین چلگری تبر قاسمہ دئی میرا مریے دا دوستاں دلانی ضرور شہر زیری معمین کنانی صورتی مشہور زماں برکتانی بھی نزگرے کندے ورشا تمامی گھوری نصیب و سازاں رلینی میرزر تکم پارسل کنانی گسورا و بینا سرہ دلینی صوبہ صلح حمزہ بوجو نڑانی ممو ہزار خام سلیم دیانی خیر جان برزو میں دوستان دلانی ناڑی خدا بشکو شاہ میں فلانی نمبر مجید شہر تلانی 0 جمع کتارگانی 970 جنانی تبیار 70 دوڑ 10 نمبرینی اخیر سے سدو پنچے دا براورینی شہرہ کسو باس میں گھٹارگانی